السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ دی ویڈیو شروع کرنے، اڄ دی ویڈیو بہت مزیدار تھیوݨی۔ پہلے تو پہلے سب دوستاں کوں میری طرف جتنے ہن بھیݨیں بھرا سارے کوں عید الاضحیٰ مبارک تھی ڳئی، عید وݙی مبارک تھی ڳئی، ڈھیر ڈھیر عید دیاں مبارکاں تھی ڳئیاں۔ ماشاءاللہ میں ایں ٹائم ڳاں نپی وداں تاکہ تہاکوں میں ݙسینداں ایں ڳاں کوں وجہ ایندی کیا۔ اے ڳاں کافی ݙیہاڑیں دی میری ڳاں ٻہوں زیادہ ہک تاں ڳاں جیسا کہ اپݨا وارا گھن کے آئی ہے نا، تاں ہݨ اڳے نالوں کجھ بہتر ہے پئی الحمدللہ۔ کجھ شکل وی صحیح ہے، کلر وی صحیح ہے۔ تاں الحمدللہ ایندی خوراک وی ایݙی کائنی، کوئی نارمل ہی، جیسا کہ اساں کوئی آپ توڑی ݙیندے ہیں یا ہلکی ݙاڈھی خوراک، ٻئی او ݙیکھ سامݨے ٻدھی کھڑی ہے۔ پر او اتھاں کجھ نزدیک کر ݙیو۔ اے والے سامݨے ٻدھی کھڑی ہے۔ تاں میں ہݨ سوچی کھڑاں، میں آہداں چلو ایکوں کھڑ میں ہک رسا ٻدھ گھناں۔ چیک کریسو ماشاءاللہ۔ اللہ اکبر۔ چیک کریسو، ٻہوں ہی پیاری ڳاں ہے۔ اݙ اوئے پیلا اݙ، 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 تیکوں میں اݙاواں، دل تاں میݙا ایویں آہدے تیکوں ڳالھا کھلے مرواواں۔ اݙ اوئے پیلا اݙ، عید دی مبارک ݙے، ݙے، ݙے میرے ویوریں کوں۔ عید مبارک ہو۔ ساریاں کوں۔ ساریاں کوں عید مبارک۔ میری طرفوں ساریاں کوں عید مبارک سنگت۔ میری طرفوں۔ اے بلال، انتے۔ عید مبارک۔ اور کیا؟ سلام ݙے۔ ہٹ، ہٹ۔ آکھ عید مبارک تھی ڳئی میری طرفوں ساریاں کوں، جتنے ݙیکھݨ والے وے۔ محبتاں ونڈو آکھ۔ چینل انہیں کوں سبسکرائب کرو آکھ۔ سنگت، عید دی مبارک ݙے، عید دی مبارک ݙے، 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 منٹ مار۔ عید دی مبارک۔ ٹھیک ہے، سارے دوستاں کوں۔ ہیں؟ ہیں؟ اچا آلا، میکوں تیری سمجھ نہیں آئی۔ ہیں؟ ایندے چینل کوں سبسکرائب کرو۔ آکھ ایندے چینل کوں سبسکرائب کرو۔ کتھاں ہݨ سارے ویندے پئے پلٹون جتنی ہے؟ کتھاں؟ اچھا۔ اچھا، فائنلی جناب، میں تہاکوں ݙسیندا پیاں ہم، اے ڳاں دی ہک تاں کوئی اتنی کیلشیم دی کمی ہے، جیسے کہ میں ایکوں گھن کے آیاں اپݨے کولوں، اے ڳاں جس طرح رستے دے وچ اساں ایکوں سفر کیتے، یعنی کہ اساں آکھوں 2 کلومیٹر یا 3 کلومیٹر، 4 کلومیٹر غالباً میں اوندے راؤنڈ اماؤنٹ اساں سفر کیتے، اوندے رستے دے وچ آوݨ نال اے آندی آندی ڳاں ٻہہ ڳئی۔ تاں پچھے ٻیٹھی جو ہے نا، پچھے ہلکی ݙاڈھی اساں ایندی جیڑھی ہے مقصد اتھاں رستے دے وچ ٻیٹھی ہے، ولا پروں ٻیٹھی ہے، اوندے پروں ٻیٹھی ہے۔ تاں ہݨ ایندی ہلکی ݙاڈھی خدمت وچ لڳے ودے ہیں، اللہ وارث ہے۔ ہݨ اڳیں کول بیسٹ ہے، اڳیں کھیر ایویں سمجھو ݙیندی ہے ادھا کلو بس۔ ہݨ تاں الحمدللہ تقریباً 1.75 کلو کھیر ہے تے ٻہوں پیاری ہے پئی۔ تاں فی الحال میں کم کرنا ولا انشاءاللہ تہاݙے سامݨے آساں کیمرے دے۔ اچھا، میں او چیز وچ ݙسیندا پیاں ہم میں کہ او جیڑھا کیا آہدے سے او اے آلی ڳبھݨ ہے پئی ڳاں الحمدللہ۔ تاں ہے کہ جیڑھے ہݨ تساں تھمبنیل دے اتے یعنی کہ پکچر مکمل جیڑھی پہلے پہلے تساں ݙٹھی ہوسی، انشاءاللہ ایں فارم دی میرے کولوں ویڈیو آوݨ والی، انشاءاللہ جلدی جلدی میں اوندی ویڈیو بݨیساں، او وی ݙیکھسو۔ لیکن انہیں بڑا ماحول ݙتا ہے ماشاءاللہ، ٻہوں وی آئی پی۔ تاں اڄ گرمی وی ذرا شدید زیادہ ہے پئی، میرا خیال جب تک اندازہ ہے اڳے نالوں کوئی چوکھی ہے پئی۔ تاں اے ڳاں میری ماشاءاللہ ڳبھݨ ہے پئی، او کھیر ݙیندی ہے۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، کرو جلدی سبسکرائب۔ ول انشاءاللہ ملسوں اڳتے نویں ولاگ نال۔ ایں ٹائم کریندے پئے، اللہ حافظ، بائے بائے۔